Foto Deniz sunar. Malatya, Şirvan Çamaş. Çamaşar. Amasya. Bakatre. Baba Samaya. Çamaşar Amasya. Bakatre Hamada Samatya'yı. Çamaşar. Amasya. Bakatre Emirati Samatya'yı. Çamaşar Amasya. Bakatre Emir Samatya'yı. Çamaşar Amasya. بخاطر امیر خان شباشا سینما باشا بخاطر سامتیا بخاطر ساریتا بابا ایفان عجیب شباشا آمود نیمانا بخاطر سامتیا میرخوان جوان هر دو چاوری 100 میلیون رحمت الله کمک بخواد یکی آزاده در دارم زمان چند مارچینه بخاطر امور چه زمان بیامی زمان چند مارچین بخاطر امیر شیخ زمان چند سیخان آزاد بخاطر حمد زمانیوی شباشا سیدخان آیدت بخاطر حمد زمانیوی شباشا سیدخان آیدت بخاطر حمد زمانیوی شباشا شباشا حاجی باجان بخاطر زبادیا یوسف چطا شباشا جنه بخاطر خانسی خان بخاطر زابه و بزامه شباشا جنه شکر بخاطر ادریس هرانه بخاطر ابراهیم شهری شباشا محمد دارد مخاطره زاماتیا شرطی نکا حمد عزیز شباشا قربان عبدی بخاطر جماعت رومندش بخاطر همه مهمان ها شباشا قربان بنکر بخاطر زاماتیا دوست محمد عبدی شباشا قربان بنکر بخاطر همیشه شباشا قربان بنکر بخاطر واقع آجای شباشا قربان بنکر. بخاطر ما یوسف رحمت بوده و خاطر 40,000 پیغمبر تو که سر دیدن و خاطر 40,000 پیغمبر یا سیدی بکن نفس مسلم. Şamoşa Salih Şika. Bu hatırı zavi ve zavi her bir şey. Xelîla Şabaşa Xelîl Hekmetçî Bixwatin Hember Emîr Oxir Şabaşa Ayda Mala Hekmetçiya Bixwatin Mala Edîla Şabaşa Ayda Mala Hekmetçiya Bixwatin Mala Edîla Bixwatin Mala Edîla Şabaşa Hacı Balça Bixwatin İbrahim Sirkeci O şimdi asker Şabaşa Sikon Ayda Bixwatin Koçer Arzu Faruk Arzu Şabaşa Sikon Ayda Bixwatin Telefon Beytullah Şetta Şabaşa Sikon Ayda Bixwatin حمد علي وحمد صبي وصبي شباشا شباشا زرها صدرا مقدم صبي عين صبي شباشا حاجي بطا مقدم عبد الجليل قرآن سيكالي شباشا قرآن عيدة مقدم جمع مجاهد سيرين بارون أرسل ويدو أرسل شباشا قرآن مقدم حمد زمطيوي يوم أمين جهاد بشي سرچارا سرچاما شباشا رزا چایان مقدم زمطيو دخان جوانين گزی شباشا مصطفى أبا بخاطر سعید برکما شباشا نجاتی دمر خاطر بخاطر حکومتی و خلاصی أبا شباقه آجای بخاطر برام باشا محمد ریوی عرب رسالة خالی شکر شکر خالی شکر جامه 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 yandan yandan seviyorum seni candan sen neredesin? Sefan, Ayten.